السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا، جتھاں پیر اتھاں خیر، وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈا ٹریکٹر گھن کے آ گیا، 640، 2009 ماڈل ٹریکٹر ہے، چنگا مکینیکل چنگا ہے۔ ترے کناں دے وچ رم ہن تے ٹریکٹر ہے ٹوٹل جینوئن، انجن گیئر اس دا پورا، مکینیکل پورا، حصے گیئر دا پورا۔ ایہہ ہے ٹریکٹر فار سیل۔ جس بندے پاس ہووے رابطہ کرے، آ ونجے، گھن ونجے ٹریکٹر چنگا۔ ایہہ تسلی نال چیک کرو سو، کنڈیشن اچھی ہے، صاف ستھرا ٹریکٹر ہے، مکینیکل وی چنگا ہے، انجن گیئر اس دا وی چنگا ہے۔ 2009 ماڈل ہے۔ ایہہ بیک سائیڈ چیک کریندے پئے ہو، اس توں بعد ایہہ سائیڈ چیک کرو۔ باقی سر دے تلے رنگ وی چنگا گھدی ودا ہے۔ 13، 13.5 آنے رنگ گھدی کھلا ہے۔ ٹریکٹر چنگا ہے، مکینیکل وی چنگا ہے، حصے گیئر دا وی چنگا ہے۔ باقی ٹریکٹر دی کنڈیشن تہاڈے سامنے، شو وی دکھا دینا، لتھا پیا او وی دکھا دیسوں۔ اگلے ٹائر چنگے 14 آنے ہن، باقی پچھلے ٹائر ادھڑے مدھڑے ہن۔ باقی سامان توں بغیر ملسی تے مکینیکل بالکل ٹھیک ہوسی۔ سیلف سٹارٹ ہوسی، نمبر پنجاب دا ہوسی، نمبر لگا ہوئے۔ باقی ایہہ ٹریکٹر فار سیل ہے، جس بندے پاس ہووے رابطہ کرے۔ ٹریکٹر ٹوٹل جینوئن، جینوئن ٹریکٹر ہے، اپنی حالت دے وچ کھلا ہے، کنڈیشن اچھی ہے، صاف ستھرے ٹریکٹر دی ہے۔ ایہہ تہاڈے سامنے فیئٹ 640، 2009 ماڈل، کنڈیشن دیکھ گھنو، بیک سائیڈ چیک کر گھنو۔ اس توں بعد بیک سائیڈ توں بعد تہاکوں ہور سائیڈ چیک کرا دینے آں۔ ایہہ چیک کرو تسلی نال۔ اس توں بعد ایہہ چیز دیکھو، تہانوں مڈ گارڈ دیکھ سکدے وے، کنڈیشن مڈ گارڈاں دی بالکل چنگا صاف ستھرا۔ تے باقی ٹریکٹر دی دوجی سائیڈ وی چیک کر گھنو۔ ایہہ دوسری سائیڈ ہے پاور والی۔ ٹریکٹر بالکل صاف ستھرا ہے، کنڈیشن اچھی ہے، مکینیکل وی اچھا ہے، گیئر اس دا وی چنگا ہے۔ تے باقی ٹریکٹر دی تہاکوں مکمل ٹریکٹر دی لک چیک کرا دینے آں۔ ایہہ ٹریکٹر دی مکمل لک ہے، کنڈیشن اچھی ہے، صاف ستھرا ٹریکٹر ہے۔ دیکھ گھدا ہے سیلف سٹارٹ، بیٹری بالکل نویں بیٹری جیسی ہے۔ باقی ٹریکٹر صاف تے ستھرا۔ لوکیشن تہاکوں ٹریکٹر دی دس دیواں۔ لوکیشن ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، اتھے کھلا۔ باقی ٹریکٹر دے ٹائر وغیرہ تہاکوں نظر آندے پئے ہوسن۔ باقی کنڈیشن اچھی ہے۔ باقی ٹریکٹر دی قیمت تہاکوں دساں تاں ایہدی قیمت مالک کریندا پئے، شو ہے، شو دیکھ گھنو۔ قیمت ایہدی مالک 18 لکھ کریندا ہے، تقریباً 17.5 دے ہیر پھیر بڑھ ویسی۔ تے 18 لکھ ڈیمانڈ فائنل آہدا ہے۔ باقی ایہہ دیکھ گھدا ہے، شو وی دیکھ گھدا ہے۔ تے نمبر دے دینے، اس نمبر تے رابطہ کریسو، آویسو۔ اللہ حافظ۔